متواصلين بعضنا في دومتيك على جوهرة FM, جوهرة FM.net وجوهرة FM TV. كل مرة قدموا لكم برودوي جديد موجود ومتوفر في السوق التونسية والعالمية. اليوم باش نحكيوا على جديد الخاص بالماركة العالمية هواوي اللي تلانسي في السوق العالمية والتونسية الواتش الجديد نتاعها, سمارت واتش الجديد نتاعها. نحكيوا على الهواوي واتش GT3. Emballage très intéressant. On a qu'un Huawei Watch GT3. Le logo de la Huawei App Gallery. Elle est communiquée à la base de la mode de l'écranie chez la Huawei. On a touché ma barre. Je n'ai pas box de la Huawei GT3. C'est le mongela. GT3 نلقاو دو موديل دو فورما, ان فورما دو 46 ملم و ان دوزيام فورما اللي هو هذا الموجود عندنا اليوم دو 42 ملم, اون تاي دو 42.3 ملم, ليبيسور هي 10.2 ملم. الموديل هذه تجي ان 3 كولور, ان بلون, ان نوار و الا ان اور اكزاكتومون كيما سو موديل. ان اكران اموليد qui est très intéressant avec des couleurs Halloween Barsha. Il kiff nalqaw une coque en acier inoxydable daira bel téléphone ou l'arrière nta'ha yji en céramique. هذه هي سمارت ووتش نتاعنا. دونك لي ديفيرون كابتور الموجودين في وسط المونجيلا نلقاو فيها الاكسيلورومتر, نلقاو فيها الجيروسكوب, الكابتور جيومانيتيك, كابتور دو فريكونس كاردياك, كابتور دو بريسيون دو لير, كابتور دو تمبيراتور, وكيف كيف نلقاو فيها انو بارلور ونلقاو فيها ان ميكرو بور بوفوار ريبوندر او ديفيرونز ابيل تيليفونيك. في الكوتي نتاع المونجيلا نلقاو سو بوتون بوسوار الموجود اللوطا, ونلقاو البوتون روتاتيف هذايا اللي نجمو نستعملوه باش نجمو نحلو المنيو, نكبرو ونصغرو المنيو نتاعنا. وكيف كيف وقت اللي نحلو اون ابليكاسيون نجمو نعملو لا نافيغاسيون سواء دون فاسون ديريكت تاكتيل سواء عن طريق لو بوتون دو هو. وبالنسبه للبوتون دو با نلقاو فيه تو لي راكورسي الموجودين اللي نحبو نحطوهم كيما باغ اكزومبل لي سبور فافوريز. Ce modèle de 42 mm IJ avec une batterie, il est موجود incrusté, il est amovible fust le smartwatch اللي تنجم تسدنا 7 ايام ديكلاري, ولكن réellement avec une utilisation modérée tout seul تشدنا حتى 5 ايام في الجمعه. وبالنسبه للموديل 46 mm donc ينجم يشدنا 14 jours déclarés, ولكن réellement une dizaine de jours avec une utilisation intensif. Le modèle a dit à faire une étanchéité d'un tout sur 50 mètres de profondeur. Bon, ça me l'a fait piscine par exemple. Une chose au cas où le bracelet doré inoxydable. Ce qui est intéressant, quand nous le bracelet fit un système d'aimant selon l'utilisation ou le rush n'est automatiquement il chute. Voilà, elle épouse réellement la forme de la main. Et j'ai donc testé le contenu de la Mongela Mabana. Pour commencer, la résolution de l'écran, c'est une résolution extraordinaire. Donc, c'est un écran AMOLED de 1,43 pouces, 466 x 466 pixels, une densité de 326 ppi. Le Mongela est dure à l'harmonie OS 2.0. Bien sûr, je me l'assemble à deux préférences à un smartphone Huawei, qui je me l'assemble à un téléphone Android, ou à un téléphone dure à l'iOS. Donc l'idéal bien sûr est de connecter le Mongela nta'na à la smartphone nta'na Huawei ou de télécharger l'application Huawei Santé باش نجمو نستعملو كل التطبيقات والآليات اللي توفرها اليوم smartwatch GT3 de chez Huawei. Une mise à jour à téléphone, نلقاو pratiquement le Huawei GT3 اللي موجودة عندنا لهنا باش نجمو نكونيكتيو عليها notre smartphone. Nous chauffons le contenu de l'horloge, donc là nous chauffons le cardio fréquence mètre, le niveau de l'oxygène,
l'utilisation نتاعنا الكوتيديان نتاع السمارت واتش نجمو نشوفو لو فولي دو لا سانتي لا لون والبورسنتاج نتاعها نجمو نتبعوها على السمارت واتش ذيا لو سوماي اي لي ديفيرونت زوتر ابليكاسيون نجمو نلقاوها لا ميتيو لا ميوزيك avec la possibilité de régler le volume, les notifications, les notifications de des différentes applications, principalement les notifications de Messenger, Viber, WhatsApp, Line et Signal. Par rapport à la musique, نسمع الموسيقى الموجودة على سمارتفون هواوي متاعنا كيما نجمو نستعملو لا ميموار انترن دو سمارت واتش باش نجمو نسمعو الموسيقى كيما احنا نحبو ونتيليشارجيو الموسيقى عليها. من فوق اللوطة نلقاو لي ديفيرون ريغلاج بلوتوث الكونيكسيون مع السمارتفون متاعنا لي ديفيرون راكورسي لافيشاج لوميوزيتي لو سون الفيبراسيون متاع السمارت واتش نلقاو زادا كيف كيف لا جيستيون دي زوتوريزاسيون بوسيبل لو سيستيم اي لي انفورماسيون الخاصين بالسمارت واتش متاعنا كيف كيف نلقاو la possibilité انو نطفو المنقله نتاعنا اذا كانت تبلت بالماء دونك تدخل في ان سيستيم دو فيبراسيون باش تنظف لو كونتوني اذا كان الماء تسرب في وسط المنقله كيف كيف نجم نحطو سمارت واتش اون مود دو في وقت اللي نستعملوها في الليل نجم نعمرو اون الارم ونزيدوها للمنقله نتاعنا نفس الشيء نجمو لهنا نحطو المنقله اون مود اولويز اون ديسبلاي comme ça on aura le cadran qui est affiché d'une façon continue. حاجة أخرى زادة نجمو نغيرو الكادران متاعنا selon ce qui existe déjà ou bien نجمو نتيليشارجيو d'autres cadrans via l'application Ma Santé de Huawei. Par rapport à l'option de la musique, ما نجموش نستعملوها بأريحية على الايفون ولكن وقت اللي تبدا عنا التليفون متاعنا اندرويد ou bien هواوي نجمو نستعملوها بكل أريحية كيف كيف نجم تجاوب على التليفون facilement وقت اللي يجيك ان ابل نجم tu décroches, tu raccroches ولا تجاوب par un SMS اللي تنجم تكونفيغوري à l'avance. Allô? C'est bon, merci. نكتشفوا مع بعضنا لي ديفيرونت ابليكاسيون الموجودين في وسط السمارت واتش نتاعنا نلقاو باغ اكزومبل لا لامب تورش كيف كيف لي نوتيفيكاسيون اي لي اس ام اس نجمو يجيونا مع العلم انه نجمو نقراو لي اس ام اس لي نوتيفيكاسيون ما نجموش نجاوبو عليهم باغ ان كلافي ولكن فما دي راكورسي اللي نجمو نبعثوهم اون كونتر بارتي باغ لي اس ام اس سي دي راكورسي دي اس ام اس انكروسي في وسط سمارت واتش نتاعنا والا زادا باغ دي ايموجي لهنايا عندنا لو مود دو سومي لهنايا كل ما عنده علاقه باستخدام اليومية كيما نومبر دو با لوتيليزاسيون دي كالوري وغيرها نجمو زادا كيف كيف نشوفو لا سانكرونيزاسيون دي دوني مع السمارت فون نتاعنا باش نستعملو لابليكاسيون دو لا سونتي le réglage اللي يعطينا لو كونترول دو ستريس ولا السويفي نتاعو دون فاسون جورناليير هبدوماديير كوتيديان او بيان حتى منسويل سواء على سمارت واتش ولا على السمارت فون le GPS باش نجمو نعرفو احنا وين موجودين وسويفي ليتينارير نتاعنا في السبور via le QR code اللي نسكانيو على السمارت فون كيف كيف نجمو نشوفو d'autres applications possibles pré-installées كيما la boussole via la boussole اللي هي vraiment très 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 détaillée ou très exact في الديريكسيون نتاعها اللي لاحظناه كونو كيف كيف لو تو دو دوكسيجين il est très exact وقت اللي نستعملو ان انسترومون ميديكال ولا نستعملو سمارت واتش نتاعنا لي دوني سون براتيكمون لي ميم دونك هواوي ا في بوكو دو ترافاي على السمارت واتش هذه اي فوالا
le taux d'oxygène elle est de 97%. Et donc les différents sports, le maujoudine, kima les randonnées, kima ski, kima le footing ou rirou. Kif kif kol wahda najmou ndkhoulou nhoutou nos propres paramètres, les objectifs, les rappels, kol ma yetalaq bi mmarasatna lir riyada avec un assistant li yikhdem ma le smartwatch Huawei. Hada l'historique li najmou nlqaou fi wost smartwatch mtana. Le mise à jour des différentes données par rapport au smartphone. Kif kif l'année les différents réglages et les smartwatch que nous avons fait le raccourci. Je vous le dis encore une fois, le smartwatch nous tient. Bien sûr, la météo et les tatines fikra à la hal taqas à la darach al harara tatina kif kif fikra à la le lever et le coucher, le lever et le coucher du soleil et la lune. Toutes les données sont très exactes. La température du corps humain. وهابش نشوفوها ونفس الشيء وقت اللي نستعملوا ان فري ترمومتر نلقاو التمبيراتور هي بيدها وهابش نعملوا ان كونترول ريال دو نوتر تمبيراتور لانديس دو كاباسيتي بدنا كيفاش ينجم يتبع لي بريباراسيون سبورتيف نتاعك la récupération ou rire. Donc vraiment je me tabe al mongela كل ما يهم التحركات نتاعك في الرياضات اللي تقوم بها كيف كيف المتابعه نتاع دقات القلب نتاعنا النجمو كيف كيف نشوفوها. دونك لهنا عندنا 85 دقه في الدقيقه بارابور ليا انا 87 ريالمون نجمو نتبعوا الليتا نتاع دقات القلب وين ما انت موجود. La respiration, les najmou contrôlioha, voilà, fait normal, fait le 94. L'année, on peut ajouter des cartes via Huawei Santé. L'année, les différents contacts, les zednehom via notre application à smartphone avec la possibilité d'appeler directement le smartwatch interne. Les différents appels via le journal. La musique, pour écouter la musique, soit via le téléphone, soit la musique enregistrée dans la mémoire interne de la smartwatch. Ouais, nous fait bien sûr avec la pression de l'air et de l'atmosphère. Donc vraiment, tout l'écosystème, soit du corps humain, ou de l'environnement, en temps réel, d'une façon instantanée à la smartwatch interne. بالنسبة للprix sur le marché tunisien, نحكيو على Huawei GT3 46 mm avec un bracelet en cuir, elle est à 1199 dinars TTC prix public conseillé. Ou بالنسبة لل Huawei GT3 42 mm avec un bracelet en acier doré inoxydable, elle est à 1299 TTC prix public conseillé.